فقرات قد نديم كتشاج غزلوهم إلى أنت حفتي حيتات هو مجمرة جن أنت عينك شغل ولا أفتراتنا حبرسه ولا نت مزرر أبكو في الكاس سمعيت كام مقلات نعود شغل الناس اللي نردو سبيشالي دك تبعتيو نتشاج قالنا وين الزرار بالنا مالتكو كن السامع عندنا مالتي نعايز مثلا ببينو صوني حلو مالتي بركة خاب استفلا لي جزاينا مثلا استفلا لي رديت زلنا أنصار صوتا أنا بعد نور تبعتها يزردون وقالنا استيس زردات different بتعمل في اللي قالوا سلزي متشغجنا مجلس فقرنا حدا سبكو بزعبا سمعيتاتو خزاره بزعبا نعوز مسلو خزاره كلكو سيف دغونه سبيس كله له ويدما وحس زغونه بتا خصمعو خدالو سلازي مجلس فقروم يخما قله ترينا يكون صط بلالو سباي تحوقش لبا عند سلام يدلو بقى زربا يله غير نو حدا جاي زورنيني ازز كحقسكا يكون زلو انت دا كسم بدكاي زلو بركس حديخا انت يغونالو يكبالو مالتي چقچ بفلاي دقنسيو ጫጫካ ከባህል አይደል ያኔ ጫጫካ ሆነ አይደልኒ በመባል እንታይ ዝሆነ ስምዒታትን በሙሉ ይቆብሮ ሓደ መዓልት ሽዑ ተኮሰካ ማለት ስለዚህ we have to understand ስለዚህ ተጫቃጨቅና ሕማቅ አለና ማለት አይኮን አይተሳምዓና አይተፋቀርና ማለት አይኮን እንበሽዋን መግለጽ ፍቅርና አይተምንታይ ንዘራረባልና ስምዒትና ነውጻልና ዝመስለና ተምንታይ ብዙሕ ትሮማታት አለና አፍቃሪትካ ወይ ታሰበይትካ እንተ ዳ ኣብ ትምርቲ ስንፍና ኒሮ ቀደም ኣብ ዓድን ከላ እንተ ዳ በተናይ ትምርቲ ሲስተም ማለት እንተ ዳ ሞዳታት ወጽ ኒራ ወይ ሰነፍ እንድሕር ኒራ ከምኡ ተባሂላ ቡሉ እንድሕር ዝግበር ኒራ ስኺ ትፈልጠኒ ሕማቅ ሰነፍ ይኺ እንተ ዳ ትባሃል ኒራ እስኻ ኻኒ ካርድ ዲ ምስራሕ ኣብያዊ ኦንላይን ዝኾነ ኦርደር ትገብር ዲና ክላስ ወል ሓንቲ ነገር ይርዳእክን በጃኸን ምባል ማለት ንዓ ነታ ንእሽተይ ቡሉ ትግበር ዝነበረት ንዓኻ ትሪገር ትገብራ ዘለኻ ሽዑ ሳት ህቦ ግብረ መልሲ ላይክ ንዓኻ ሰም ብደካ እዩ እንታይ ደይሊ أرداكني نورمال نقدر ده يكونون زخت بالتقلة نعاقن تاي تريجر غير كاتم انتي تندك انستي خو من تود تبع تاي تريجر يقورون تنا تروماتات انا دم دك تبع تاي تريجر نقورون سلازي ناتنا تروماتات بس بينو بجلسي سمعيتاتنا مغلاص مالت هيلزي نغاري الصيغه حقزنا زغل اتي مصامدناي مور اندرستاند كغبرنا زغل تمنتي زبزح اوان مسو سلازي نبر سلازي تاملسي اوه ግን ነት ምዝራ በኋላ ጭቅጭቅ እንዳበልና አበይ ዝበጽሐይ እንታይ አይነት ጭቅጭቅ ፍላይ ደክ ተባዕቱ ነቲ ምዝራ በኋላ አንተ ስምዒትካ መግላጽ በኋላ ጭቅጭቅ ስለነበር ስለዚህ እዚ መጀመሪያ አስተካክላለሁ ግን በሐፈሻ ምዝራ ወይ ድማ ስምዒትካ መግላጽ ሄልዚ ሕማቅ ነገር አይኮንም I love you all ናብ ካልኦት ጋር ሼር ግብሮ ዝኾነ ሓገዝ ናይ ቴራፒ ኦር ናይ ሂሊንግ አገልግሎት ለኹም ኣብ ኢንስታግራም ቮይስ መሰጅ ስለለይ see you guys peace and love